قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. آ نے سستی۔ منی برات و واجہ دوستاں، انو اوٹ و چپوٹانی ٹیم ایں۔ ساریا کہ ہمے گندگ نہ بوتگ، نو آہانی دربار رشاں، نو پرس رشاں، نو پاتیا رشاں، نو سجا رشاں۔ آیا اوٹے بابتا مئے دینا، مئے مذہبا کہ مسلمانیں، مارا چے گوشتگے؟ اے چیز بھی سمجھگی۔ مئے مذہبا، مئے دینا، اوٹے بارا مارا چے گوشتہ؟ اے سمجھگی واجہ۔ ما مسلمانیں، مئے اسلام زندگی درائیں تک و پہناتانی بارہا رہشونی کن۔ منی برات و واجہ دوستاں، مئے شمئے دین مطابقا، مئے شمئے مذہب مطابقا، اوٹ یک امانتے۔ اوٹ واجہ چی؟ اوٹ چی واجہ؟ اوٹ یک امانتے۔ اللہ رب العزت چی فرمائنی؟ ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الی اہلہا۔ اوٹ یک امانتے، گڑا اے اوٹا ہما واجہ بدے کہ اے ایشی اہلیں، ایشی لائقیں، ایشی قابلیں۔ اگر اے امانت اے لائق نہ ایں، قابل نہ ایں، گڑا آئی را مدے۔ اے اوٹی واجہ، اے اوٹ یک امانتے۔ اللہ اکبر۔ اللہ نبی چی فرمائیں؟ اذا وسد الامر الی غیر اہلہ فانتظر الساعہ۔ وقتی کہ سروک، وقتی کہ پاگواجہ، وقتی کہ ہماہانی دستا کنٹرول و نظام ایں، آ نااہل بباں، آ نالائق بباں، گڑا اللہ نبی فرمائیں، گڑا قیامت تے انتظار بکن، فانتظر الساعہ، گڑا قیامت کیت ایں۔ قیامت چی بی؟ قیامت توکا دنیا تمام نظام درہم برہم بی۔ قیامت توکا دنیا تمام نظام درہم برہم بی۔ زمین نظام، آسمان نظام، ستارہ سہی، دراہیں نظام درہم برہم بی۔ وقتی کہ من تو وتی اوٹے وجہ چے ہما لیڈر ء دیما کو، ہما واجہ ء را دیما کو، آ کہ دیما ات، اگر آ نالائقی، اگر آ نابودی، گڑا آ نظام ء توکا قیامت کیت ایں، تباہی کیت ایں۔ اوٹ اولی منی برات واجہ اے امانت ایں۔ اور دومی، اے گپا بزانے، من تو یک واجہ یا اوٹ دئیں، آ اوٹے پشتا وزیر بو، ملک مستر بو، سروک بو، آ ہر شری بکاں۔ اے ماشاءاللہ، غریبانی خیالداری، یتیمانی خیالداری، ملک خیالداری، خوب شریں کار کنگائیں، ملک و ملتا دیما برگائیں۔ واجہ تو اوٹ داتا، ترا بھی ثواب رسی گو۔ تو اے واجہ اوٹ داتا، اے ہرچ خیر و خیرے کنگائیں، تئی اوٹے پشتا ای شتا، ترا بھی ثواب رسی۔ اگر نہ، اللہ مکاں، تئی اوٹے وجہ چے، اے ادا اوٹے ٹیما لوگ لوگا، میتگ میتگا، اے کڈگ و آ کڈگ، غریبے لوگ شا نظر آتکاں۔ اوٹا چہ رند اگاں دوربین دی کو بگنے گندگ بھی نبی۔ پدا ایشی عہدہ رسے، ایشی مستری رسے، اے گنوک بو۔ ملکا ورگائیں، غریب حقا ورگائیں، مال ورگائیں، وروکائی ٹھیک ٹھاک۔ منی واجہ، منی محترم، منی مکرم، تئی اوٹے پشتا اے واجہ بوتا، اے وزیر بوتا، اے گزیر بوتا، ہرچ خرابی بکاں، شنکو تو ایشی گما گونے گو۔ ہرچ خرابی بکاں، ترا برابر ایشی گناہ رسگائیں گو۔ اوٹ یک شاہدی، اوٹ کہ ما دیاں، یک شاہدی تو دیگائے، یک گواہی دیگائے۔ یعنی پورے دنیا دیما تو گوشے بھئی مئے پاگواجہ، مئے لیڈر، مئے مستر ای بہ بیتی، مئے لیڈر ای بہ بیتی، مارا ایشی۔ اور دنیا دیما، قیامت تا اللہ دیما بھی تر اوشتگی، ای گپے جواب دیگی کہ ما ای چوائس کتا، ما ای پسند کتا۔ اللہ نبی چی فرمائیں؟ المرء مع من احب۔ دنیا توکا ہر کسی، ہر کسی گما محبت کن، قیامت ءِ روچا گڑا ہمائی ہمراہ بی، ہمائی جھنڈے پشتا بی، اللہ ءِ دربارا رو، وتی نبی ءِ دربارا رو تے پیش بیشی۔ ما وتی مستر اے کتا، منی واجہ و براتاں، ایشاں کہ من تو مرچی اوٹ دیگا ہاں، مرچی ایشی جھنڈی پشتا ہاں، مرچی ایشی پشتا من تو زندہ باد و مردہ باد کنگا ہاں۔ اور اے ذہنا بچار، اے سوچا بچار، باندا قیامت ءِ دیما، اللہ ءِ دیما بی تئی لیڈر بی ہمے بی بی، اودا بی تو گواہی بدیے، ہمیشی جھنڈے پشتا بے، وتی نبی ءِ دیما، وتی نبی ءِ کرا بی، آیا تو اچو کت کنے؟ قیامت ءَ بی منی واجہ، منی لیڈر، منی کماش ہمیشی۔ جی ہاں۔ اور اوٹ ءِ سیمی درجہ وکالت ہے۔ تو وکیل ئے، وکالت کنگا ئے کہ بھئی مئے سروک اے بہ بیت۔ اور اوٹ یک سفارشے، تو سفارش کنگا ئے۔ منی مسلمان برات و واجہ و دوستاں، لیکن یک گپے بزان، قرآن ءَ اگاں تو بچارے، تو حدیث ءَ بچارے، اسلام ءَ بچارے، اسلام ہمے گوشی، تئی سروک علماء کرام آں، تئی سروک عالم آں، تئی سروک آں علماء کرام، یا کہ ہما واجہ، ہما واجہ کہ عالمانی انڈرائیں، عالمانی دستے چیریں، عالم آئی دیما کاراں۔ سروکی لائق، مستری لائق ہمائیں۔ باقی ای گپیں، ما شمئے دیما پدر کو، ما شمارا گوشت۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.